جناب اجنبی فندولہ میاں محمد سعید صاحب اور انہوں نے والد محترم چودھری الادیتا صاحب، چودھری محمد حسین، چودھری ساجد حسین یو کے، چودھری محمد بشیر، چودھری محمد شبیب، چودھری مطلوب صاحب، چودھری کبیر صاحب، شاہد محمود دلے نے بھائی فرام یو کے، طاہر محمود یو کے اور مساؤد صاحب یو کے، انہاں دوستاں پرواں چاہت نال ایک دو گلا کوشش کر رہے ہیں اچھی طریقے نال پیش کراں۔ تے دوستو اس بھی کوشش کر سکنے کہ تس بھی کوشش کر سو داس چل سو۔ کوئی بندہ جلے دوے گراں چ بننا اس کی راہ نہیں پتا ہونا، وہ پوچھنے نہیں کوشش کرنا، رہنمائی دینے لینا حق ہونا کہ اس کی اچھی رہنمائی دیتی جائے۔ جڑی چیز تسا پسند کرنے ہو بولی سکنے ہو، اس کوشش کر سا اگر اساں کی اوش نہیں ہوئی ساری سوچنے وچوں اچ سنے کے پیش کر سا۔ کیوں بڑا قیمتی وقت کڈی گئے سوچا ہے حاضر ہوئے ہو تو کچھ مقصد ہونا چاہیے اس کا۔ کسا بندے مالٹیاں نہیں رڑی لائی سی بازار بچ، اس کو بکے کوئی نہ چمنے شروع ہوئی ہے سکنا شروع ہوئی ہے تو مالٹیاں کی پانی لائی تو آخنا بھائی بکیا ہے پاوے نہ برالو شہید کے رو بھی اس کی نے عالم اچ نہ جایا۔ اس طرح تھوڑی دیر بعد اصل بھی اس کی کا کام شروع کری گئے ساتھ بھی ہوش ہو جا سا۔ تو برحال اصل کوشش کرسا جس چیز نے اس انتظار ہے پہاڑی رنگ بھی چمائیے کوشش کرسا، اتنے بڑے تو ہے گنا لیکن کوشش کرسا جتنی ایک سوچ ساری کام کرنی ہے۔ اس تو پہلے خصوصاً میرے اندازے نال سجے پاسے تمام یو کے گروپ بیٹھا ہوا چند نانی حاضری لوائیاں لیکن معذرت کھوایا سارے نے نانی حاضری نہ لوائی سکنا کیونکہ متعارف نہ۔ تو بڑی پیاری گل، نہیں آیا وہ نہیں آیا، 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 کوٹھے او کوٹھے او کوٹھے تے چڑھ تک او مایا، نہیں آیا نہیں آیا وہ نہیں آیا، نہیں آیا وہ نہیں آیا، کوٹھے او کوٹھے او کوٹھے تے چڑھ تک او مایا، نہیں آیا۔ چٹے چنانی چاندنی اے کشمیر دی اے، لمبی ندی کشمیر دی اے، لمبی ندی کشمیر دی او، وڈے وڈے دریا نی، وڈے وڈے دریا نی، ہتھ جوڑا ہتھ جوڑا ہتھ جوڑا مایا جان دے او ماں باپ
कहते